سلام وسناي كم يحضركم تحنت حضركم نايلومي سوني شاشاي سمون زمن صمر بقى ملختي قدس حواريا باولوس حواريا يعقوب معرف 4 كاب قصري حده اتي اما اخلكم زلو وجئن باسن كابي زمصيو كابتي اوشتكم كوينو زواغاكم زلو فسوت سغاكم دو ايكونن حرر تبلو سلازي رخوكم كا تقتلو كفو تمنيو حنتو ترخبو سلازي كالكم تباسون تواغون نأملاخ سلازي لمنكم دما يبلكمن نفتوت سقاهم انتي كترويو إلكم بغفو حسابا سلت لمنو أي تقبلون أتم كحتي نعلم فقارنا أملاخ مسلاقهم زخونا دو أي تفلتونيكم اتي عرك عالم كخون زدل سب سلاقي أملاخ يخون ويستي أملاخ نتي أبانا حدير وزلو منفس بقني إيو زحلو وزبل قال قدس مسحف دو كنتو يمسلكم نسقنا قدس مسحف أملاخ نعبيات يتصاررهم نتعوتات جن تصقا يهبهم كم زبل أبزيحو إيو تصقا ذهب بأرسين أملاخ تغزوو نيابلوس جن تتصاررو نسو خباهاتكم خدميو نأملاخ قربو نسون قربكميو أتم حتان أداوكم أسريو أتم سبكلت لبون لبهم أنصحو حزنو قهايو بخيو سحقكم نبخيات حقوسكم دما نب حزني لوت أكد مجزئابيهر تحت بلو نسون لعل قبلكم إيو زي قالك زئابيهر إيو بارز خبركم حزب كريستيان نايلومي أستنتننا زي ناي قدس حواريا يعقوب كنسمع صحنا معرف 4 كاب 1 كساب 10 تزلو وجئن بأسن كابيو زمص اتي امعالتاوي غعزو كريستياناوي هيوتنا زغاطمنا بأسي وج صلئي تنكل ورد يبسي كابيو زمصانا زلو ولا ابت معالتاوي غعزنا نقعازن كلنا علنا اندابلنا نأمن اندابلنا نغويتا نفكر اندابلنا سي قاوشتنا ግን كل ጊዜ ዘይቋርጽ ባሲ ያጋጥመና ወይ ካግጭት ወግ ያጋጥመናሞ ስለምንታዩ እዚ ያጋጥመና ዘለልና ንርእስና ክንሓትት ቅዱሳውያ ያዕቆብ ናቱ መልሲዩ ዝህበና ባር ህዝበ ክርስቲያን ነዚህነ ያዕቆብ አዘራረባ አዕሙቅ አቢልና እንተዳ አስተንቲናዮ ዳርጋ ነዚ ጊዜና ተመልክቱ ዝእርመናን ዝግስጽናን ዝቅርክግስጽናን ዘቅርበና ዘሎ መልሲዩ ዝመስል ሎሚን ዓለምና እንተራእናያ በሁሉ ነገራት ንሰላም ወድሰብ ዝዕንቅፍ ተርእዮ ጥራኢና እንርእን እንሰምዕን ዘለና ከመዘራርባ እዚ ቅዱስ ሐዋርያ ያዕቆብ ተተዛረብና ዝሎሚ ኣብ ማእኸልና ዘሎ ውግእን ወረውግእን ጽልእን ሕሜታን ጸርፍን እንቅፋትን ትዕቢትን ርእሰ ፍትወትን ስርቅን ዝሙትን ዝረፋን ቅትለትን ፍልልይን ወገንነትን ዓልየትነትን ጸለመን ካበይ እዩ መበቆሉ ካበይ እዩ ዝመጽእ ዘሎ ካብ ተፈጥሮ ዶ ይኸውን ወይስ ካብ ዲያብሎስ ወይስ ብፍቃድ ኣምላኽ ዶ ይኸውን ንምዃኑ ምንጪ ግብር خفاتنا منشي حاتياتنا منشي وقنا منشي بأسنا منشي تسعرارن تنتناسي كابئيز متصأنا سلو كابئيت مبقول قدس يعقوب زبنا ملسقن اللو كم زخبلك يقلصو كابتي أوشتكم كوينو زواغا زلو فتوت سقاكم دو أيكونن كابتي أوشتكم كوينو زواجع ذلو فتوسقاهم دو أيكونن أمو عمق لبنا تايزل كابتي أوشتكم كوينو زواجع ذلو فتوسقاهم دو أيكونن يقولنا سلازي عمونا تايزل وشتاوي سلام على كادو وشتاوي سلام على كدو بحكي يبت وشتها لبنا كم منفسا وق أعرفه ده يفلت وقنا كم
ጎነጽካ ውሽጣዊ ጽልእን ባእስን ቂምን በቀልን ይዕሪፍዶ ይፈልጥ እዚ ኣማዓሙቕ ልብና ዘሎ ውግእ ኣብ ምንታይ ዘተኮረ ኢና ምንታይ ተጸግም እንታይ ዝግብር ስጋዊ ትምኒታትና ማለት ፍትወት ስጋና ክንደይ ዝዋቅዕና ፍትወት ስጋና ባህጊ ስጋና ባህጊ ዓለማውነትና ሲ ክንደይ ዝዋቅዕና ክንደይ ዝቃለሰና ኣብቲ ውሽጥና ኮይኑ ቅዱስ ያዕቆብ በዓሉ ሓቲቱ በዓሉ ከዓ ይምልስ ከምዚ ከዓ ይብል ሃረር ትብሉ ስለዚ ይርኸብኩም ከዓ ትቃተሉ ክፉእ ትምነዩ ሓንቲ እኳ ክትረኽቡ ስለዘይከኣልኩም ትበኣሱን ትዋግኡን እዚ እቲ ምንጪ ኣብ ውሽጥና ግርጭት ዝፈጥረልና ዘሎ እምበኣር ፍትወት ስጋና ስሩ ካብ ማዓሙቕ ሃረርታና ክፉእ ትምኒትና እዩ እምበኣር ፍትወት ስጋና ከዓ ንኣምላኽናን ንብፀይናን ኣረሲዑ ንሕና ጥራይ ክንረብሕን ክንሕጎስን ዝደፍኣና ስር ኩሉ ሓጢኣት እዩ እቲ ኣብ ውሽጥና ዘሎ ፍትወት ስጋና ባህጊ ስጋና ንሱ ኣነ ጥራይ ክረክብ ኣነ ጥራይ ከብትም ኣነ ጥራይ ክበል ኣነ ጥራይ ክሕጎስ ኣነ ጥራይ ዝብል መንፈስ ንሱ ነቲ ውሽጥና ጎናኒፁ ምስቲ ኣብ ደገ ዘሎ ምስ ኣምላኽናን ምስ ብፃይናን ከዓ ህውከት ከም ንፈጥር ዝገብርና ስለዚ እቲ ኣብ ውሽጥና ዘሎ ፍትወት ስጋና ሃረር ትብሉ ስለዘይረኸብኩም ከዓ ትቃተሉ ክፉእ ትምነዩ ሓንቲ እኳ ክትረኽቡ ስለዘይከኣልኩም ከዓ ትበኣሱን ትዋግኡን እቲ ምንጪ ክፍኣትና ኣብ ውሽጥና እዩ ዘሎ ካብቲ ሃረር እንብሎ እንምንዮ ክፉእ ዝኾነ ትምኒትን ሃረርታን ዝነቐለ እዩ